وتی چینل ءِ توسل ءَ جاتے جاتے ہمے گوشگ لوٹاں، بالکل منی جواب نہ ایں۔ غلط چیزے پیش دارنا چند ٹائم ہلیتاں، پدا جب قوم سمجھت نا، گڑا دور دئیگا دیم نہ کن۔ ما گوشاں کہ قوم ای پورا چارگا، ای سبسکرائبر اچو، ای اچو فالوور آں۔ تو یکے تنقید کنت، تنقید سے قوم پشتا ہٹتا۔ غلط تا گبر یک دروگ بند، یک دروگ چکرا ہزار دروگ بندگ پڑی۔ شریں چیزا باز مشکل ہے، منا خبر چاروک کمو بیزار بیاں، بلے یک ٹرینڈ درست سیٹ بکنا، صحیح ہے۔ انشاءاللہ ای بھی چیزا شاں چاراں، شریں چیزا پیش بداریں۔ تو اگاں تئی چینل ءَ دگہ اسٹرائک بہ لگیت، تئی چینل بند بی، گڑا چے کنے؟ السلام علیکم گل چاروکاں، شما چون ئے؟ وش جوڑ ئے، برابر ئے، زرنگ ئے، بمباٹ ئے؟ من بھی الحمدللہ سے بالکل ٹھیک ٹھاک فٹ فاٹ ہوں۔ ما جیسا کہ کچھ روچ پہلا شمے اونا یک وعدہ کتا بیتا کہ ما وتی چینل توکا یک انٹرویو کنینا، آ انٹرویو کئی گونا جو کہ مئی بلوچی نمبر 1 یوٹیوبر رفیق بلوچ ءِ خلاف مسلسل تنقید کنگ ءَ۔ آئی ءِ نام ایں جانگو ملیری۔ السلام علیکم جانگو ملیری۔ وعلیکم السلام۔ تئی باز باز منت وار ایں کہ ما دوستے تو مئی چینل کو ٹیم دات۔ اور مرچی خاص خاص سوال، ہما سوال جو کہ مئی عوام تئی ویڈیو تو کنگ ءَ۔ ٹھیک ہے؟ تو منا امید ہے کہ تو آ جواب آنا دے مارا۔ انشاءاللہ ما وتی طرفا چہ بھرپور کوشش کناں صحیح اور سچ جواب ترا بدیاں اور کل چاروکانا بھی۔ آخر اچو حد تک تو روے رفیق بلوچ کے خلاف؟ ما جب تک رواں، جب تک ای وتی ویڈیو، جیسے کہ شاں وتی ویڈیو توکا جنینانے باروا جو ایکٹ کنا پیش دارننت، زیادہ تر back to back, back to back, منا ہمیں چیزا چہ باز چڑے اور ما گوشاں وتی قوما شر پیش بدارنا۔ مئی قوم چوشیں قومے نہ۔ اگر استے بھی چند، صحیح ہے، تو آئینا درگزر بکنا۔ آئینا ضروری نہ پیش دارنا۔ پیش ہما چیزا دیما بیاراں، چیا ای ویڈیوانا صرف تو، من اور مزنے مردم نہ چاراں۔ ای فلمانا کسانے کسانے گونڈو بھی چارگے ہیں۔ اور درستاں چہ زیادہ اسٹار فلم ماشمے قوم توکا چارگ بیگے۔ و منی دعا ہمیش ایں مزید ای چارگ بہ بی اور مزید ترقی بکنا۔ بلے منی گوشگے مقصد ہمیش ایں صرف اور صرف ہما چیزانا جو پازیٹیو چیزاں، صرف نیگیٹیو چیزانا ضرورت نہ دیما آرگے۔ قوم چارگیں، پورا قوم رفیق بلوچ چارگیں۔ تو چوش ہے کہ قوم ای چارگے، نہ سترگے، تنقید نہ کنگے۔ ما گوشاں کہ قوم ای پورا چارگا، ای سبسکرائبر اچو، ای اچو فالوور آں۔ تو یکے تنقید کنت، تنقید سے قوم پشتا ہٹتا۔ تو اگر غور کتا، آنے اسٹارٹنگ ءَ پہلا وتی ویڈیو توکا آ چیز پیش نہ دانتا، جیسے کہ پوز ءَ کہتے شروع ءَ کسانے لکھا ہوا ہے اسکرین ءِ توکا اسٹارٹنگ ءَ چہ ساری ءَ کہ بھئی ویڈیو پرسنل مدیر، جسٹ انٹرٹینمنٹ کے واسطہ ہے نا۔ تو منی تہ یکے مردم ءَ ای چیزے سرا ایکشن زیرگ ءَ ہچ مزنیں کارے شنہ کو۔ یعنی کہ منی علاوہ بھی منا امید ہے بازیں مردم اشانا انچیں میسج نی اسٹارٹ کنگے، تبھی ہرچ ویڈیو توکا اشاں ویڈیو اینڈا بھی صفائی پیش کنگا، ویڈیو شروعاتا بھی اشاں صفائی پیش کنگا۔ تو میں اشانا ہمیں امید کنا اور پلے چاروکانا تئی چینل توسل سے ما ہمیں گوشگ لوٹاں کہ انچو انگا مزید ہر چیزے شمارا انچو منی ڈولا لگے غلط ہے، آ چیزے سرا لازمی میسج بکنے اشانے چینلا، تاکہ اشانا خبر بپڑی مئی قوم صحیح ہے، چوشیں چیز پسند نہ کاں۔ اور من دگہ یک کسانے ہبرے تی گونا کناں کہ ماشمے بلوچ قوم باز جو ہے نا معصومیں قوم ہے۔ ہمیں وجہ ای چیزانا اشاں نہ سوچگے۔ اور ضرورت بھی نہ ماشمے قوم جنینانا سرا، یعنی تو بار بار، بار بار برائیں چیز صرف جنینانے باروا اشاں دیما کارے گا۔ صحیح ہے؟ دگہ چیز، شریں چیز جنینان توکا بھی شریں چیز بھی ہستے۔ جنین قوم تو ایسا ماتے رتبہ، گوارے رتبہ، جنین رتبہ، چکے، جنین چکے رتبہ۔ ماشا ہما جو شر نا، جیسے گوار تی براتے ہونا چو شری کنگے، ہما چیزا پیش بدارنا، مات وتی چکے است چو محنت کاں، سجی وتی زندگی ءَ تباہ کاں، ہما چکے خاطرا۔ صحیح، چک پیر بھی انچے چک لاتے انچے بن کہ تو مات پتاں بندا غور نہ کنا، نہ سنبھالنتے۔ شریں چیزے واسطہ من تو ہمیں گوشاں انگا، جیسے کہ جنے مرد کالی روت ء صوبے سرا پہ جان شوٹی ہی لوگا چے در کے روت ء یا 12 گھنٹہ ڈیوٹی کن یا 8 گھنٹہ ڈیوٹی کن یا 4 گھنٹہ، پورا روچا آ یعنی ڈن ء۔ لوگا کئے سنبھالگے؟ ہما جنین سنبھالگے۔ چکانا کئے سنبھالگے؟ ہما جنین سنبھالگے۔ صحیح ہے؟ ما کالی بس جب مردین لوگا چے کئے، کارا چے کئے لوگا، صحیح ہے؟ الٹا چے کن؟ ہمائی سرا احسان کنتے۔ کہ شما چے، یعنی کہ کسانے کا کار ہے، یہ گوشتے بازے، وتی طرفا چے ابرے سنینی ہما جنین۔ ما گوشاں آئینے واسطہ شریں چیزاں دیما بیاراں، آئینا بیک بکناں۔ اے چینل ء زیادہ سے زیادہ چارگ بہ قوم ء تو جنین قوم مشا بیک بکناں۔ جاگو ملیری گپ ایشے کہ تی ابر وتی جاگہ تی پوائنٹ نوٹ بہ صحیح۔ بلے سوال انگا بھی ہما ایں کہ ہما چیزے ڈیمانڈ بھی مارکیٹ ء تو کا چیز بھی۔ صحیح ہے؟ تو بخوش دیگہ تو ہر ویڈیو تو بھی میں برکنے کہ میں یہ جو اسٹارٹ سوال ہے رفیق بلوچ، یہ بار بار نیگیٹو رول پیش آرنگ ہے جنینانی، صحیح ہے؟ تو ہمیں چیزا عوام چارگیں، نیگیٹو چیزا عوام چارگیں، سبسکرائبر بڑھ گیا، لائک بڑھ گیا، فالوور بڑھ گیا، کمنٹ شر شر پیدا کشانی، اور تئی سرا ہمیں کمنٹ سے نیگیٹو کمنٹ کن مردم۔ تو مطلب ڈیمانڈ یعنی ہے، چل لگے ہم پہ، تو چی پبلسٹی اسٹنٹ کنگے، فیمس میں گیا اس کا۔ یار، اللہ الحمدللہ، اگر پبلسٹی اسٹنٹ کنگی منا بیتے نا، بازے دگہ بھی چیز است پبلسٹی اسٹنٹ کنگی واسطہ۔ الحمدللہ، اللہ پاک ء لاکھ لاکھ شکر ہے، منا وتی شرے جاب است اور شرے اسٹیٹس ہے جاب پہ۔ یہ نہیں کہ ما انچے کوئی یا ہیلپر یا مزدور یا، الحمدللہ منی جاب بھی ماشاءاللہ ہمچ کہ ما آرام سرا ما تو لوگا نندا، تی چکانے ہونا، تی مات پتانے ہونا، تی گوار براتانے ہونا، آرام سرا یہ چیزاں ما پورا ما آرام سرا کلیئری کنا۔ اور الحمدللہ اگر منا پبلسٹی اسٹنٹ ہے واسطہ کنگی بیتے موشاں یار، پبلسٹی اسٹنٹ نہ، یا مو چاروک بھی جو بازیں منا کمنٹس کننتے، تو ما آیانا بھی گوشگ لوٹاں، نادان مبنے تا ای چیزے سرا۔ ما شمارا اللہ پاکا سوچ، عقل، سمجھ، درو چیز داتا۔ صحیح ہے؟ مرچی شما ای چیز کنے، منا یقین ہے، یک نہ یک روچ ہے، ہمیں چاروک مرچی منا تنقید کنا یا منی سرا الٹا سیدھا میسج کننتے، منا اللہ پاک کا چہ ہمچو امید ہے، یک روچ ہمیں مردم جو منا غلط نیگیٹو میسج کنا نا، یک روچ ہمشاں واہواہی بھی کننتے۔ چیا منی دل صاف ہے، منی دل ہمیں جو صاف ہے، چیا ما یک ماتی چکاں، ما یک گواری براتاں، من یک لوگی لوگ واجہ ہاں۔ ما یک جنے چکی ء پتاں، صحیح، بازیں رتبہ آں۔ ہمے جنے آدماں چہ منی بازیں جشے ارد گرد منی کہانی چکرگے اور درستانے کہانی منی چکرگے۔ تئی چینل مونیٹائز بیتا؟ منی چینل الحمدللہ مونیٹائز نہ، بلے من ای چیزے شوق بھی نہ کہ منی چینل مونیٹائز، من آج تک مونیٹائز مطلب بھی نہ کہ مونیٹائز چیا گوشاں۔ ما چارے ای چینل یک یوٹیوب تو باز چارگ بئیگے۔ منی مقصد صرف ہمشہ مو یوٹیوب چیا ای چیزا ای بین الاقوامی حساب ہے، یعنی کہ ورلڈ ء روگ ہے نا، اشان ای میسج جو نیگیٹو میسج ہے۔ تو من ہمیں ٹارگٹ جا مگو من بھی وتی تنقید انچے طریقے استعمال کو مگو من بھی یوٹیوب تھرو شانے جواب دیا۔ تاکہ میں دگہ جو میں برات ہستاں، جو بازیں نہ پڑھا لکھا اور اس ہر چیز وانگ زاننتے، چیز استعمال کنگ زانا۔ منی ہم گوشاں آیا بھی ہمیں اسٹائلا بیان تی جواب دیا۔ چیا مزنیں چینل ء ہمیشہ میسجانا زیادہ نوان۔ ما وت وتی حقیقت ہبر کناں، منی چینل ء اگر 40 50 کمنٹس بھی بہ نا، منی دل پدا نگوشی ما آیانا بچاراں۔ تئی سجناں زیادہ تئی چینل ء توکا ویوز و سبسکرائبر ہمے ویڈیوزانی کا جو تو تنقید چلتا رفیق بلوچ سرا۔ یعنی کہ باند اگر چینل مونیٹائز بیت یا اے سجے است رفیق بلوچ کریڈٹ روت شتو کا تو شی سلام در رفیق بلوچ تو تعریف کنے بارے یہ۔ یار بچار۔ کہ آئی وجہ تئی چینل مونیٹائز بیگے و ترا مردم پجا کار گئے۔ یار باسط بھائی، یہ ہبر تو باز زبردست ہے کو۔ اگر منی چینل مونیٹائز بھی صحیح ہے اور تو بالکل یہ چیزا چیا ما یہ چیزیں واسطہ وتی چینل جو ہے نا، نہ بنینتا بیتا۔ ما ہمے وجہ بنینتا بیتا کہ ما وتی قوما جو غلط چیزا بھی اپریشیٹ کنگا نا، ما چینل تے ہمے واسطہ بنینتا، ما پلے چارو، گلے چارو غلط چیزیں سرا ایکشن بھی بزیراں اور شریں چیزانے اپریشیٹ بھی بکناں۔ مئے ویڈیوز توکا یک مردم است، سنج فلم سے نام انت۔ جی۔ اے چینل آئی ءَ کمنٹ کتا کہ تو زار چیا ورے رفیق بلوچ سرا؟ چے تئی ذاتی دشمنی ہے، کوئی چیز چکر چی ہے؟ باسط بھائی، ما یک مسلمانی ہم، چہ ہم نہ اللہ بھی جواب دہی۔ صحیح ہے؟ مرچی استاں، باندا نیستاں۔ رفیق بلوچ مئی وتی بلوچ ہے، مئی براتے مردم ہے۔ صحیح، آئی سرا اگر ما زار ورگ ببیتے نا، تو ما آئی تعریف کتگا۔ صحیح ہے؟ منا شوق نہ مردمانے الٹا سیدھا کمنٹسانے اشکنگ یا وانگ۔ صحیح ہے؟ تو آ ای براتا جو ای سوال من کتگ تا، ما ہمے وجہ ای ڈول گوشاں، گوشاں یار، ہمے قوما، ہمے راجا، رفیق کا اور اسٹار اچو پیار، اچو وتی یوز ذریعہ اشان اچو پیار دئیگے نا، اچو سپورٹ کنگے، ما نہ لوٹاں یا ہمے قوم جو ہے نا دور دئیگا دیر بھی نہ کن۔ منی گوشگ ءِ مقصد صرف ہمیش ہے، ما یہ زار ورگ ءَ چشے اٹ نہ کنگا، ما یہ فائدہ واسطہ ما یہ سمجھینگ کہ بھئی یہ چیز غلط، یہ چیزا پیش مدارنے، شریں چیزا پیش بدارنے تا زیادہ دیما الیتا۔ غلط چیزے پیش دارنے چند ٹائم الیتا، پدا جب قوم سمجھت نا، گڑا دور دئیگا دیم نہ کا، پدا چست دئیگا ترا قبر کپگا مردم برزا چے تو سنگا دور دے، چند سیکنڈ تو جالا کپی، سر کپگا چو ٹائم لگی۔ اے یک ویڈیو ءِ اسٹارٹنگ اتکا بیتا، ما ویڈیو کافی ویوز وغیرہ ملتا بیتا۔ آئی توکا تو آئی پیش جانتا بیتا، تو باز شور شرابہ کرنا تے ویڈیو توکا باز گرم بیتا تے۔ کہ تو گوشگا بیتگے کہ اے جو برات برات نی اور بابی بابی جنگے ہیں، جو مسئلہ مسائل پشندے ہیں برگر، اے نبی، بلے ہما تے ویوزرز کا مردم کمنٹ کنگے کہ اے حقیقت بیتا، پمشکا مردم کنگے، یعنی کہ دو کا برات، دو برات جستے بازی لوگان توکا یک دیگر نہ بنی، زمین سا جنگ کنا، لوگ سا جنگ کنا، اے وا تقریباً حقیقت مردم گوشتے تو چوش ہے۔ بالکل یہ چیز ہست ہے۔ انچو کہ ما شروع ہوتی گپ ما جا، یہ چیز ضرورت نہ پیش دارنا، چہ ویسی یہ چیز ہست ہے۔ ہما چیزا پیش بدارن جو شر ہے۔ ہما ٹرینڈ بنائنے، شریں چیزا ٹرینڈ بنائنے، فرض کنی تو اے شر وتی براتے گونا، تی ماتے گونا، تی گوارے گونا، وتی پتے گونا شر لگے نا، تئی شریں چیزا بدیرا دیما پیش بدارا تاکہ ہما غلط بگندی، شریں چیزا تاکہ بگندی، آو یار، یہ چیز شر ہے، ما چو غلط آئی دلے توکا یہ چیز کہتے کہ یار ما غلط آ، یہ شریں چیزے رفیق بلوچ پیش دارنے، ہمیں چیزا ما فالو بکنا۔ غلط تا کہ یک دروگ بند، یک دروگ چکرا ہزار دروگ بندگ پڑی۔ شریں چیزا باز مشکل ہے، منا خبر ہے چارو کمو بیزار بیاں، بلے یک ٹرینڈ ہے درو سیٹ بکنا، صحیح ہے۔ انشاءاللہ ای بھی چیزا شان چاراں شریں چیزا پیش بدار۔ تو یک ویڈیو بنتا بیتا تو اس چینل اسٹرائک میں لگتا، باسط آسکانی جتا بیتا، اسٹرائک میں سوتا۔ تو آغا تی چینل دیگہ اسٹرائک میں لگی، تی چینل بند بھی، وہ تو چے کنے؟ یار، منا ای ترس نہ۔ چینل ءَ ما گوشاں 50 اسٹرائک بہ بجنا۔ موبائل زندہ باد۔ پدا دگہ چینل بنینا۔ ما ای چینل صرف سبسکرائبر یا ای چیزاں واسطہ نہ کنگیا۔ ما وتی قوم ءِ جو ہمے جو ناسمجھاں، نادان ہم ہمایانا وہ پاد کنگے کوشش کنگا کہ صرف ای چیز بچارے غلطیں چیزاں فالو مکنے تا۔ آیان سر ایکشن بزیرے تا۔ ملیر ڈریس اکیڈمی والا گوشگے ہیں کہ کمنٹ کتا کہ تو جو استے تو اور باسط آسکانی دوئے بنندتا، ہرچ معاملہ تو شمی ہستا، آیانا حل کرتا۔ تو رہی بار چے شے؟ یار، باز زبردست خبرے کتا ملیر جی ایس اکیڈمی والا سرور بھائی ءَ، آئی ءَ ما منتوار آں، آئی ءَ باز شریں گپے کتا، آ صحیح گوشگے، بلے یار، منا وتی ہبر ءَ ما وتی انچو ڈائریکٹ بھی دیما راہ دئیگا۔ اور آیاں اشکنگا بھی، آیاں ویڈیوانی تھرو منا خبر پڑگے بھی کہ یعنی کہ منی تنقیدانے یا منی ہبرانے وجہ آ باز نی، یعنی کہ 100 ءَ چہ 1% سوچگا سمجھگا وتی ہبرا کنگا۔ جیسے کہ مثال کے طور پر انی ما زکے ویڈیو ما شانے چارے، شانے رفیق شرابی ہے، صحیح ہے، بیہائنڈ the سین والا ویڈیو زی ما چارے، صحیح ہے، ای یعنی کہ رفیق بھی ہمیں گوشگیں کہ ما یار ریئل شرابی نہ، صرف ایکٹنگ ما کنگے، ما ایکٹر ہے۔ صحیح، باقی پدا باسط آسکانی کہتے ہیں، میں الحمدللہ میں ٹیم میں تو کوئی نشہ والا بچک نے، درو صاف ستھرا۔ ما بھی ہمیں دعا، منی بھی ہمیں دعا ہے، اللہ مکا کسی لوگا یا کسی ای چیزے نیمگا بروت ہے۔ صحیح ہے؟ ایشی گوشگ مقصد صرف ہمشی چا منی یک مردم اسٹیپ زرتا، اشاں وتی ہرچ ویڈیو تو صفائی پیش دارنگے۔ اگاں پس پردہ، اگاں پس پردہ ترا رفیق بلوچ توار بکنتے، باسط آسکانی توار بکنتے، جانگو ملیری بیا تو می کرا۔ پس پردہ بنند، انوں گپ و تران بکا، ترا بوشی کہ یار بس مرچی کسی بعد می خلاف تنقید مکن، می ویڈیو نے خلاف۔ اور تو آئی ہبرا مننے اور ختم کرنے کہانی۔ اگر اللہ حکما چہ چشیں روچ بھی کائیں تہ اگر منا توار کو، بے شک ما حاضراں۔ بلے ہمودا جب ٹیبل ٹاک بھی ما وتی ہبرا ایر کناں، ما گوشاں بھئی ہما غلط چیزے، ما وتی کنٹینیو ایر ہما چیزا کناں۔ تنقید منی حق ہے۔ صحیح ہے، شریں کشگ بھی منی حق ہے۔ ما صرف چند تنقید بھی نہ کتا۔ ما اشان الگا ساتھ ساتھ اگر ما اشان دشمن بھی بیتے یا ما اشان ساتھ زار ورتے نا، ما تو ربا چہ اشان استا دعا بھی نہ لوٹتے۔ چیا مئے قوم باز زبردست ترقی جو کتا، شان ای ٹیما باز جلدی ترقی کتا جو مئے قوم توکا۔ مئے لیجنڈ سپر اسٹار جیسے وقار بلوچ صاحب ہے، آیا چونے دورا، کیسٹ دورا ترقی کو۔ بلے ہما ما حیران بوشاں، آ بھی یک ایکٹر ہے یار، آئینا بھی جو ہے نا باز وشے وشے کار کتا۔ آج تک تو ای کارانا بچار، آ چیئے دیما نیاری چیزانا۔ جیسا کہ باسط آسکانی شان وتی نوکی یک چینل بنتا یوٹیوب ہے، تو آئی توکا گوشگا بیتا کہ ہرچی مثلا تنقید کنگے، ہرچی الٹا سیدھے ہبر کنگے، ہرچی اگر زار ورگے، جیلسی بھی کنگے، تو آ جواب داتا بیتا۔ بہرحال، اور آ بھی بکنا محنت، آ ہارڈ ورک بکنا، آ ہمیں پہ گوشت جگہ ہم پہ بکنا، خالی ہبر مکنا۔ تو آئی نشانہ ما تقریباً ما لگی تئی سرے۔ اور تو یہ بارے چے گوشے؟ الحمدللہ، صحیح ہے، موتی جوپا بھی رہوں، باز زبردست محنت کنا۔ آئی اچے ما جب اے سوشل میڈیا طرفا کایا، آئی توکا ماشاءاللہ تئی چینل توکا منی ہارڈ ورکنگ بچاراں گلے چاروک باز زبردست ہے۔ درو برات مئی یک ٹیمے ہستے، شی استاد درو برات باز زبردست محنت کننتے۔ صحیح ہے۔ انی جب سے یعنی کہ بچکانا جاب ملتا، نی بچک دی جابا ہوں مصروف ہیں تو تئی چینل آ ویڈیو آیا باز کم ہے۔ تو انشاءاللہ آ بھی دور دیر نبی، آ بھی انشاءاللہ پدا آ دور کہتے۔ اشی سرا کسے جیلس نہ۔ اگر اشیا بھی محنت کتا نا، اشیا پشتا باز سپورٹ بیتا۔ یہ ہمیں ویڈیو توکا ای بھی پرمینت کہ اشیا منی مشہور کنوک صرف اللہ پاک ہے، صحیح ہے، تو کسے نہ۔ تو اشیا ہمیں گوشگ لوٹا، اللہ پاک بے شک ہستے مشہور کنوک اور دگہ کسے نہیں، لیکن یک سپورٹ ہستے۔ انی اشے اے موبائل ہے، بشرط اے چچو ماشم کارا پیدا کر۔ وائس کارا پیدا، کیمرہ چچو دور ہے، بلے اے ماشم اے بھی یک سپورٹ ہے۔ تو لگاتار انچی ویڈیو بنینتا اور تو شے کہ انچی ویڈیو ما آئندے بنینا۔ صحیح۔ گڑا کمنٹ بدا کہ انچی الٹا سیدھے کمنٹ بدا کہ باز انکے الٹا سیدھے کمنٹ بدا کہ تو اے چینل آئے بھی شان تو ریپلائی بھی کرنے گئے۔ بلے آ مسلسل کائے گیا۔ یک عام سا مردم بی بی آ تو ڈائریکٹ اگلا ویڈیو تو شما بنی، اشاری چو برداشت نہ کنتے، ہرچی کار نہیں چیز۔ بلے تو مسلسل ویڈیو بنینے کا انگا بھی۔ تو چے ہوشے کہ رفیق بلوچ مردم بازیں ہیں جو کمنٹ کرنے یا یہ رات کا کہ اسی طرح کمنٹ بکن تاکہ یا نہ۔ باسط بھائی، اشی جواب ہمشے رفیق بلوچ ء نہ مردم ء، صحیح ہے۔ ای صرف ای منی ہما برات آں جو نادان آں، ناسمجھ آں، نزانوک آں، اے چیزاں نہ سمجھگ آں۔ منی ہبراناں پراپر طریقہ ء سرا نہ سمجھگ آں، من گوشگ چے لوٹگ آں۔ آ ہمے وجہ چشیں کمنٹ کنگ آں، اے گوشی بلکنا جہانگیر یا جانگو ملیری رفیق بھائی سرا زار وا۔ ویڈیو اینڈ ء جانب روگ ء ما واپس آخری وتی یک سوال ء گل شرفاں جانگو ملیری دیما کناں۔ مین سوال ہے کہ اگا فار ایگزامپل اے ویڈیو اپلوڈ بی، انٹرویو اپلوڈ کنگے بعد اگا دوستے جانگو ملیری ء گونا کوئی کانٹیکٹ بیت اسٹار پروڈکشن طرف چہ، اگا فار ایگزامپل تو اگا بگوشاں لاسٹ وقت ما ایشو تو 2 منٹ دو آپ تو جواب دیتے جملہ تو اگا بگوشاں کہ تو بیا میکا نند فوٹو موٹو کش صحیح ہے تا 200 دیگه ویوز ملے تو میں کو گلا ملا مل۔ آئیے بعد بلے ہرچ ویڈیو بہ بنینا، جنینی نیگیٹو رول بہ دیاں، چاہے ہرچ ٹائپ بہ بننا، مت چک کائی ورا چی، تو بھئی آئی تے دست پان نہ کنے۔ تو گڑا چیز راضی بہ نہ بہ، دو جملہ تو میں پھر آخری برا عوام واسطے۔ ما تے چینل توسل جاتے جاتے ہمیں گوشگ لوٹاں، بالکل منی جواب نہ ہے۔ گل چاروکاں، جیسا کہ شما دیست جانگو ملیری ء جواب اور منی سوال، اے سوال منی نہ بیتگاں، سوال عوام ء بیتگاں، جو کہ جانگو ملیری ء ویڈیو ء توکا کمنٹ کتگ بیتگے۔ تو ما کلیئر کلیئر جانگو ملیری ء سوال کتا، سوال ء جواب داتنتی۔ انی جواب ء شما مطمئن ہے یا ہن نہ، شما اے کمنٹ ء توکا کت کنے تا۔ بہرحال منی ہمیں کوشش بیتا کہ کہ ما ہما سوالانا بکنیں جنگو ملیر نو مرچی کلیئر بہ بی ہبر چہ کہ مئی جو یوٹیوب بی بلوچ یوٹیوبر بازیں فالوور چہ توکا نمبر 1 یوٹیوبر ما مننے جیسے کہ رفیق بلوچ ہے۔ اور رفیق بلوچ کے خلاف جو ویڈیو بننے کپتا، آ جنگو ملیر بننے کپتا۔ تو بازیں یوٹیوبر اشانی چکرا، دوئینانی چکرا بازیں کنارہ کنارہ ویڈیو بننے کپتا، یا ویوز مل گئے، لائکس پلان امکان۔ تو منے فیصلہ بیتا بازیں ٹیم بھی وقتی بھی ما جنگو ملیر گوش کرتا کہ من تئی گونا ایک انٹرویو کنا تاکہ تئی جو سوال آں، تئی جواب آں، تئی کرا تئی مائنڈ تو ہبر آں، آ یکے انٹرویو توکا کلیئر بہ بیا۔ تو من امید ہے کہ شمارا اے انٹرویو صحیح لگتا بیتا، اور اگر شما کوئی سوال دگہ است، کوئی کمنٹ کنگی، شما کوئی چیز کنگی، شما منا فیڈ بیک آ وتی کمنٹ توکا ضرور بدیتا۔